ويو شاباس اچي آيو کماوا نه ڪل مون چيو شاباس نه نه لاجو جون بون آهن جون سڀ کان وڌيڪ ڪنهن ۾ آهن؟ ليکون ڪنهن ۾ آهن ليکون جنهن ۾ نه هجن ان کي ڏيو. جون جي نسل ناياب آهي ان کي وڌايو. شاباش نوح به نه لاهجو. جتي پايا جتي يا نه پايو. نه پايو بابا. ڀلا ٻي ڳالهه ٻڌايو ڪو ڀٽڪو آندو آهي؟ شاباش نسوار به آهي؟ شاباش. هتي هاڻي اهو اوطاق اهو ڪنهن کي ياد آهي؟ وڏيري اوطاق تي ڇا ڇا ٿئي ٿو بابا تون ٻڌاء. شاباش شاباش بابا وڏو ٿي تون ڇا ٿيندين مون کي ٻڌاء. سائين آئون پوليس وارو. ڇا ٿيندين پوليس وارو ڪري پوء ڇا ٿيندين؟ شاباش بيهه بابا تون ٻڌاء. آئون وڏو ٿي انجنيئر ٿيندس. شاباش انجنيئر ڇو ٿيندين بابا؟ ڳوٺن جون پلون ڊاهيندس. شاباش ويهه. اهي اهي ڪرپٽ ڪرپٽ ڪامورا کپن بابا ڪو سياستدان ٿيندو ڇا؟ تون ڇا ٿيندين؟ تون ڇا ٿيندين بابا؟ سياستدان. سياستدان ٿي ڇا ڪندين؟ ماڻهن کي لٽيندس. شاباش شاباش اهو ائين غريبن کان ووٽ ڇڪي وٺجانس رت پيئن جو غريبن جو تون ڇا ٿيندين بابا ٻڌاء؟ شاباش ڀلو ڪم ڀلو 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 واه ري منهنجا شاگرد پيارا شاگرد منهنجا واه واه واندو گهمجان بابا تون ڇا ٿيندين؟ سائين ڌاڙيل. شاباش جوان جا پٽ ٽانڊا ڏئي ڇڏجان غريبن کي چٺيون ڏئي جيئڻ حرام ڪري ڇڏجان جيئن ٿيندو آهي ائين. سائين بابا ويو ڇڏيون. ٿورا هيت وٺ هيت وٺ ڀتر تنهنجو مون کي ياد ڇڏيو شاباش پنهنجي تعليم آهي هي جيڪا پاڻ تعليم حاصل ڪريون پيا نه وڏي ڪنهن منزل تي پڄندو ڀتر نه هڻو استاد کي شيطان نه ٿيو ماٺ ڪري ويو چپ بابا تون ڇڏ لڳل کي ڇڏ بابا بيت چاليهون بيت چاليهون سڀ گڏجي چئو بيت چاليهون. اچو ته پنهنجي اسڪول ڦٽايون. شاباش جان جا پٽ ائين ڪونه آهي ڪو ڪتاب ۾ ٻيو ڪجهه لکيل آهي بابا. اچو ته پنهنجي اسڪول ڦٽايون. ڪمپائونڊ هٽايون وڻ سڀ وڍايون. ڪمپائونڊ هٽايون وڻ سڀ وڍايون. پارڪ پوري ڦهلايون. اچو ته پنهنجي اسڪول ڦٽايون. شاباش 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 شاباش. پارڪ پوري ڀيلايون. مينهن جا منهن ٺاهيون. اچو ته پنهنجي اسڪول ڦٽايون. سور سان ٻڌايو بابا سور سان جيئن بيت ٻڌائبو ائين ٻڌايو. شاباش. چارٽ هٽايون بينچون کڻايون. وڏيري جو ڀاڻ رکايون. اچو ته پنهنجي اسڪول ڦٽايون. شاباش اهو برزباني صبح جو آئون پڇندس توهان کان. سو تختي. اچو ته ٻارن کي هنر تي لڳايون. مينهن جا ڇيڻا چونڊايون. اچو ته پنهنجي اسڪول ڦٽايون. شاباش شاباش شاباش. جام مٿي ويندو جام مٿي ويندو هڪ ڏينهن جام مٿي ويندو اڃا بيتي سيٽون آهن ها بابا اڃا سي سڀني کي نسوار ۽ تماڪ تي هيرايون گهر گهر ۾ ٺرو ٺهرايون اچو ته پنهنجي اسڪول ڦٽايون پارڪ پوري ڦيلايون شاباش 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 بنا ڏڪار جي ڦد کايون بنا ڏڪار جي ڦنڊ کايون. اچو ته سنڌ حڪومت کي ٻڌايون. اسين به سنڌ جا ڪرپٽ وڏيرا آهيون. شاباش شاباش اچو ته پنهنجي اسڪول ڦٽايون. بابا اڃا آخري شيٽ آهي بابا اچو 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 آخري شيٽ آهي. اچو ته پنهنجي اسڪول ڦٽايون. پوري اسڪول کي اوطاق ٺاهيون. ويهي ڪچهريون ڪريون ۽ ڦوڪون ڏيون ۽ بس. ٺيڪ آهي بابا شاباش شاباش شاباش. هاڻي پوء 11 بجي اسڪول اچڻو آهي. سمهي وڃائي مکيون جنهن مهل منهن چٽن اوڏي مهل اچجو. بابا ٿورو پاسي ٿي پاسي ٿي ڇوڪرا تعليم پيا وٺن هينئر. هينئر ٽائيم ڪونهي اسان وٽ. منهن کنيو ڀڳا اچن. بابا سليماني چانهه هجي گهر ۾ پيئو ئي نه آرڊر هجن مٿان ٻڌئي شاباش وڏا ٿي ڪامياب ٿيندو جيئن آئون ٿيو آهيان ڏسو ها ها آئون پرائيويٽ آهيان بابا مون کي نوڪري ڪونه ملي آهي پرائيويٽ تعليم پيو ڏيان توهان کي وڏيري جي چوڻ تي وڏيري چئي وڏيرو چئي ٿو 10,000 رپيا ڏيندس انهن کي رڳو تعليم ڏي بس بس اوهان هڪ ڏينهن وڌيڪ ڪامياب بابا ڪير ۽ پاسي ٿي تون ڇورا. يي ڪون سي شکشا the رهي هو آپ بچون ڪو يي ڪون سي ڪتاب مين لکا هي. ڳالهه ٻڌو هي ايري ڪٿان آيو هي ڪير آهي. ڀائي مين ڪهان سي ڀي آيا هان ڀائي ڪون هو تم لوگ. آپ ڪو ٽيچر ڪس ني رکا هي يهان پي. هين ڪون ڀائي آپ لوگ. هم ميڊيا سي آئي هين. نهين هٿ تو ملائي. هاٿ ڪيون ملائين آپ سي هم. نهين وو ميڊيا ڪون ٿي بابا. آوارا نيوز. آوارا نيوز ها سائين ڪيا ڪيا ڪهنا چاهتي هين آپ. هم يهان سي بچون ڪي ديک ڀال ڪرني ڪي ليي آئي هوئي هين. بچي ماشاءالله هماري سب هوشيار هين ايڪٽو هين آپ ان سي پوڇ لو ابي ابي بتائين گي. بابا ٻڌاء هن کي سنڌي ۾ بيت ٻڌاء اچو ته پنهنجي اسڪول ڦٽايون ٻڌاء. آگي. خوش لوڊ ڪري صحيح تيار اي بي سي بتائين. هم ڪو ڀائي آتي نهين هي. اي بي سي بتائين. اي بي سي آگي. اي بي سي بتائين. اي بي سي بتائين. اي بي سي بتائين. اي بي سي واءِ زيڊ. اور بس خير. بابا تم بچون ڪو ڇڏيو هن کي ٻچا اڳي ڳوٺ جا ٽهيا پيا آهن تم وري مائيڪون کنيو بيٺو آهين ادھر. ميري ڀائي آپ اي بي سي بتائين. مين اي بي سي ڪيسي بتائون بابا اي بي سي ڊي زيڊ 2 يو وي يو ڊبليو ايڪس واءِ زيڊ. ايسي هوتي هي اي بي سي. ها ايسي هوتي هي بابا. اچھا. ها تم ٿورو ڇتو ٿي بيهو هم ڪا. مين تو دور کڙا هم ڪا ڇتو ٿي بيهو. آپ ڪو تنخواه ڪون ديتا هي. تنخواه وڏيرو ڏي ٿو ٻيو تنهنجو بابو ڏيندو آهي ڇا؟ اچھا تو آپ ان ڪي ڪهني پر پڙها رهي هو. ها سائين وڏيري ماشاءالله وڏيري ني سب بالون ڪو ادھر اسڪول ۾ رکا هي اور تعليم ديني ڪي ليي پورا 10,000 روپيا هم ڪو ڏي ٿو چئي ٿو ان ڪو ايسي ششڪا دو سکشا دو ڪي يي پڙھ لک ڪي ڪي سٺي نوڪري پي لگين. ڪوئي آفيسر وو ديکو وو انجنيئر بني گا وو پوليس بني گا وو جو هي سياستدان بني گا بابا. تو يهي شکشا the رهي هو آپ بچون ها ڀائي تعليم the رهي هين هم ان ڪو. اچھا. ها بابا. آپ بڙي هوڪر ڪيا بنوگي؟ ڌاڙيل. ڀائي ڇورا وو ڪوئي نا ڪجھ ڌاڙيل منا وو صفائي ڪرتي هين نا ملون ولون ڪيو. تو آپ بچون ڪو ملو پي ڇوڙين گي. ڊڪيٽو بور آهي ڊڪيٽو منا وو جاسوس. آپ بچون ڪو ملو پر ڇوڙين گي. ملون ڪي اس ڪي ليي تعليم حاصل ڪرتي تم اپنا فون اٺاؤ بابا ڪيا هي جاؤ يهان سي بابا. مين تو جاؤن گا. وڏيري ڪي اوطاق پي آنا. ڇڏيو ادھر سي ڇڏيو. بچون ڪو تنگ نهين ڪرو جاؤ. نهين ڀائي هم ميڊيا سي آئي. وڏيري ڪي اوطاق پي آؤ هم تم ڪو ديکتا هين. هم ڪيون وڏيري ڪي اوطاق پر آئي. چلو تم وڏيري اوطاق پي. هم وڏيرو ڪي غلام نهين هين. تم ڪو پلائي گا بابا. همين پيسو ڪي لالچ نهين هي. کيلي گا گوشت بوشت هي هو تم همين هلو ڪسي تو چيز سهي. ڪي ضرورت نهين هي ڀائي. ماکي به the گا الائي سون. ماکي گا شيشا پيا آهن هتي تم ڪو the گا. چلو بابا. ماکي ڪيا هي؟ چلو بابا ڇورا اوهان موڪل ڪريو. بيهو بيهو ڀلا ڀلا هن چٽي مان جان ڇٽي پوء سڀ ٿا گڏ هلون. لوهه ٿي آيون الائي ڪٿان جي بلا آئي آهي. ڇورا تون وڃ وڏيري کي سڏي آ وڃ. وڃ وڏيري کي چئو هي وچ ۾ فلم پئي آ الائي ڪٿان جي پئي آ مون کي. بلاओ وڏيري ڪو هم ڀي ديکين يي بابا ڪون هي. تم هو ڪون چاهتي ڪيا هو. هم ميڊيا سي آئي هين همارا ڪام هي يهان ڪي صرف ڪوريج ڪرنا باقي جو هي وو خود هي حڪومت يار ديکي. ايڪ بات سن يهان ڇتون ڪتون ڪا ڊپ به هي خيال ڪرنا ڇتي ڪتي ڪاٽ جائين گي پاگل هي. ڇتي ڪتي ڪيا؟ ڇتي ڪتي وو ديکو ڪور ڪور وٺيس. ڪاٽين گي؟ هيلو ڪتا هوش وٺيس هيڏانهن وٺيس چڳر چڪ هڻيس ڀلي ٽي سيون پيٽ ۾ لڳنس. هي ڪاٽتي هين؟ ٿورا هي ٻڌن ئي ڪونه ٿا ڪتا پنهنجا. الائي لوهه ٿي ويا آهيون بابا. يار مون کي تپ اچي ويو آهي. مجھ ڪو تپ هي يار. بيٺو بيٺو آپ ڪو بخار آ گيا تو زمين پر بيٺو. यार मुझको तप है तो मैं जाओ ये कितना फिल्म खींची है पई आला हमें नहीं वडेरो बाथरूम में नो न थो अचे अल्लाह खजी ला न वडेरे के यार मैं बाथरूम में इंटरव्यू पूरा हो जाए आप चले जाना। बैठो बैठो यार केड़ा इंटरव्यू छो अजी तुम मान लो थियो आया मैं भाई ये मैं मेरा सना सना बच्चा है भाई। आप लोगों को हाथ कढो तो मैं जाऊं। नौजवान की आप तालीम खराब कर रहे हो। यार आपके लिए बेल बजायो मोकल थी आऊं भजन। हेलो हेलो नाज़रीन आप देख रहे हैं ये कैसे बच्चों की तालीम तबाह कर रहे हैं और इनको कहने वाला कोई भी नहीं। क्या ये गांव के बड़े लोग सिर्फ ऐसे ही बच्चों को तालीम देते हैं और गरीब आवाम का कोई हक नहीं है तालीम का। नाज़रीन ऐसे ही कुछ स्कूल हैं जिन पर तालीम ख़राब की जाती है और बच्चों के जो है दिमाग में ये कुछ डाला जाता है जैसे दहशतगर्द वगैरह जो भी ये मिसाइल चलते हैं कुछ भी होता है जो वो इन्हीं उस्तादों की वजह से और इन्हीं गांव के बड़े लोगों की वजह से बच्चों की तालीम ख़राब हो रही है। और जो है इतनी इसी तालीम की वजह से जो है ना छोटी सी तालीम से ये महरूम है बच्चे और इन बच्चों का किसी को कोई ख्याल नहीं आता। बस आवारा न्यूज़ से इतना ही है आगे।